دا، نفیس جگر تے رت چشمہ بݨ کے وہہ پئی۔ مرحبا، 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 یا سیدا۔ نوکر ہاں، نوکر ہاں بابا، نوکر ہاں۔ ایہے لفظ میں ول پڑھنا، تریے لفظ تے تاجداراں ماتم کرݨا ہے۔ میں گزارش کیتی ہے، تصویر محمد عربی دی یک لخت براق توں لہہ پئی، لڳی ضرب شدید، نفیس جگر تے رت چشمہ بݨ کے لفظ اوکھا ہے۔ وہہ پئی۔ ہائے، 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 میں صدقے، ہائے، میں صدقے۔ تساں جملہ نہیں سݨیا۔ آخر 18 سال دی محنت آئی تے یک لخت زین توں لہہ ڳیا۔ میں گزارش کیتی ہے، تصویر محمد عربی دی یک لخت براق توں لہہ پئی، لڳی ضرب شدید، نفیس جگر تے رت چشمہ بݨ کے لفظ اوکھا ہے۔ آ ہک ماں اکبر دی ویݨ کیتا، کیوں صغریٰ وطن تے رہ پئی۔ او کیتا موت نے حملہ اوں ویلے جݙاں مس اکبر۔ یا سیدا، یا سیدا۔ صدقے جاواں، تہاݙے مذہب وچ ماتم جائز ہے۔ صرف زین توں لہݨا پڑھساں۔ میں اس ویلے دا لفظ آکھے جݙاں اکبر آکھے، بابا میں لہہ ڳیاں۔ میرے آقا حسین ٹر پئے۔ چلو ہک بزرگاں دا ویݨ پڑھداں، جتنے سید بیٹھے ہو دل دکھے مینوں معاف کر ݙیوے۔ مینوں ممبر دی قسم ہے، میرے آقا سدھے ہو کے نہیں ٹرے، گونیاں دے بھار ٹردے آون۔ اڳوں جیڑھا شامی ملدا ہے، اس توں پچھدے نے، کہیں ݙٹھا ہووے او میݙے اکبر کوں مسجد اقصیٰ توں لہندا، انج نہ لہݨا۔ مرحبا یا سیدا۔ ہو ڳئی مکاݨ، ہو ڳئی مکاݨ، اتنا ہی پڑھݨا ہئی، اتنا ہی وعدہ کیتا ہے، اتنا ہی پڑھݨا ہئی۔ بانی مجلس سید ہن، میرے بعد بھی سید سردار ہن۔ میں تاں امتی ذاکر ہاں۔ ہک ویݨ ہے، سارے ہی اکبر دے ماتمی بیٹھے ہو، جیڑھے اکبر دے ماتمی خون دا پرسہ ݙیندے ہو۔ اچھا، کائنات وچ پہلا پیو ہے جیڑھا پتر دے قاتلاں توں پچھدے ودن، کہیں ݙٹھا ہووے او میݙے اکبر کوں مسجد اقصیٰ توں لہندا، انج نہ لہݨا وو، جیویں امت لہایا معراج توں واپس آندا۔ آ میں وچ دنیا دے مرکز ہاں، اولاد دیاں درداں دا، میݙی مظلومی کوں ݙیکھو ہا، میکوں اکبر نظر۔ یا سیدا، یا سیدا۔ ہو ڳئی مکاݨ، ہو ڳئی مکاݨ۔ اکو جملہ پڑھساں۔ اکبر دے ماتمی بیٹھے ہو، جیڑھے اکبر دے ماتمی خون دا پرسہ ݙیندے ہو، اپݨے ہتھاں دی زیارت کراؤ۔ جیڑھے زنجیر دا ماتم کردے ہو، میں آپ بھی پرسہ ݙینا، میں تہاݙے ہتھاں دی زیارت کر لئی۔ اکبر دے ماتمی ݙیو اجازت، اکبر دا زین توں لہݨا سݨا ݙیواں۔ ٻول کے ݙسو، سݨا ݙیواں؟ پھر ناراض نہیں ہووݨا، اے سانگ اکبر نوں نہیں لڳی۔ پچھو میرے کولوں اے لفظ کیوں آکھے، اے سانگ اکبر نوں نہیں لڳی۔ ناراض نہ ہووے، لڳی سانگ زینب دی۔ او قسمت وچ لتھا زینت سرور۔ آنکھیں صاف کیجیے اور درود پڑھیے محمد و آل محمد پر۔ یہ تھے ذاکر ملک علی احمد جوئیہ صاحب جو آپ سے مخاطب تھے۔ اب میں دعوت خطاب دوں گا سید الذاکرین ذاکر ذریت عمران شیرازی سے کہ وہ آئیں اور فضائل و مصائب محمد و آل محمد بیان فرمائیں۔ سید کے بعد انشاءاللہ علی عباس علوی صاحب آپ سے مخاطب ہوں گے۔ سید الذاکرین سید ذریت عمران شیرازی آپ سے مخاطب ہو رہے ہیں۔ سید کی آمد ہے، بآواز بلند تر صلوات۔ بس ٹھیک۔ دعا۔